مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش آتک ات۔ یک زانتکارے گوشیت، پہ وتیگاں بہ تکش، بدواہیں درآمد مچ انت۔ آباد بات۔ یک دانائے گوشیت، کبس ءِ رنگ ءِ مٹ و بدل کنگ وتواجہی ءِ راہ نہ انت۔ بال کنگ ءِ واستا باید انت ایردستی ءِ زمزیل سندگ بہ بنت۔ وشحال بات ئے۔ یک شہزانتے گوشیت، اے ہیال ءَ گوں وتا مکش کہ باریں من اے جنگ ءِ تہا پروش وراں یا سوبمند باں۔ تو بس وتی توکل ءَ برجاہ بدار و جنگ بکن۔ سلامت بات ئے۔ یک دانائے گوشیت، گوش بدار، بے تواریانی تہا بازیں گپ جنگ بیت۔ منی بے تواریانی تہا بازیں پریات و زاری مان انت، بلے گوشداروک نیست۔ وجنود بات۔